مولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا مولانا محمد لجباجدا رکھوالا اے لجباجدا رکھوالا اے لجباجدا رکھوالا اے لجباجدا رکھوالا اے لجباجدا رکھوالا. اگلی گل تسی کرنی ہے, میں ادھا شعر پڑھنا ہے, پورا تسی کرنا ہے کہ اونوں کون مٹاون. اور زور کے ساتھ کہنا ہے کہ اونوں کون مٹاون والا ہے. جدا ایمان ہے ہاتھ چک کے کہہ دے کہ ساڈی اس سونے نال لگ گئی ہے, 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 جیڑا توڑ نہیں پاون والا ہے. اللہم صلی علی سیدنا مولانا محمد. ہون ایک نعرہ لانا ہے, میں شیر کہنا ہے جیدا ایمان ہے کہ جو اللہ حضرت نے کیا حق کیا تو سچ کیا, وہ ایک ہاتھ چک کے کہے گا ہمارا نبی کہ سب سے اولا او آلہ ہمارا نبی, سب سے اولا او آلہ ہمارا نبی, سب سے بالا او آلہ ہمارا نبی, سب سے بالا او آلہ ہمارا نبی. اپنے مولا کا پیارا ہمارا نبی, اپنے مولا کا پیارا ہمارا نبی, دونوں عالم کا دولا. زور کے ساتھ کہنا ہے کہ دونوں عالم کا دولا ہمارا نبی, خلق سے اولیاء, اولیاء سے رسول, اور رسول سے اعلی ہمارا نبی. دو بند ہیں خسرو سلسبے ہے وہ رحمت کا دریا ہمارا نبی. کون دیتا ہے دے لیکو مو چاہیے, کون دیتا ہے دے لیکو مو چاہیے, کون دیتا ہے دے لیکو مو چاہیے, دینے والا ہے سچا ہمارا نبی. اللہ سیدنا و مولانا محمد, جب حسن سن کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا, انوار کا عالم کیا ہوگا. ہر کوئی فدا ہے بن دیکھے, ہر کوئی فدا ہے بن دیکھے, دیدار کا عالم, دیدار کا عالم کیا ہوگا. چاہے تو اشاروں سے اپنے کایا ہی پلٹ دے دنیا کی, یہ شان ہے خدمت کاروں کی, سرکار کا عالم کیا ہوگا. جس وقت سے خدمت میں ان کے بو بکر عمر عثمان علی, اس وقت رسول اکرم کے, اس وقت رسول اکرم کے دربار کا عالم کیا ہوگا. اللہ بھائی میں تانو قسم نہیں باندھا, جڑا چاہندا ساری بخشش ہوئے گی اج دی رات دے صدقے, او جنہ زور ہے اللہ دے کار چ بہ کے ایک دفعہ لا کے اونچی آواز نال کہنا ہے. اللہم صلی علی سیدنا مولانا محمد. میرے کو حال ٹائم ہے, ٹائم میرے کول ہے, تین شعر پڑھنے نے. جیدہ کھائیے, اچھ سارے بولو یار, جیدہ کھائیے, جیدہ ایمان ایس گلتے اوکے گا, ہتھانو چنگے بنا کے کہے گا کہ دیوانے جو بھی منگ دینے,
میرے سرکار دین دینے دیوانے جو ابھی منگ دینے میرے سرکار دین دینے دیوانے جو ابھی منگ دینے میرے سرکار دین دینے کرم کر دین جس ویلے کرم کر دے جس ویلے نسل تار دے دینے دیوانے جو ایک منٹ بھائی جان حضرت صاحب حضرت صاحب حضرت صاحب چودھری صاحب نہیں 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 چودھری صاحب قاری صاحب پلیز دو منٹ حاجی صاحب مل کے کہہ دیو نعرہ رسالت دیوانے جو ابھی منگ دینے میرے سرکار دے دینے کرم کر دینے جس ویلے کرم کر دے جن پہ کرم ہے جن پہ کرم ہے سو کے ساتھ کہہ دے کرم کر دے جس ویلے کرم کر دے جس ویلے نسل تار دے دینے دیوانے جو ابھی منگ دینے میرے سرکار دے دینے مل کے پڑھیں گے پڑھیں گے سب انشاءاللہ مل جائیے میرے سونے امام اعلی حضرت کیا فرماتے ہیں کہ آسیوں دامن مصطفیٰ آسیوں تھام لو دامن ہاں ہاں آسیوں لو دامن مصطفیٰ اور پڑھو رب کے رحمت پہلا اب یہ شعر سنیے آپ نے حضرت صاحب حضرت صاحب جی صاحب یہ یار یہ چھوڑ دیں پیسوں کی ضرورت چھوڑ دیں یہ پیسے یہ شعر سنیں آپ کی توجہ حاجی صاحب اللہ آپ کو سلامت رکھے میرے اعلیٰ حضرت کیا فرماتے ہیں یہ شعر سن لیں گے نا اس کے بعد حضرت صاحب شعر پڑھیں گے میرے اعلیٰ حضرت کیا فرماتے ہیں پتلی پتلی گلے قدس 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 پتیاں پتلی پتلی گلے قدس پتیاں ان لبوں کے نزاکت پہلا آمین اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد مبارک وسلم الہ العالمین اس پروگرام اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرما مولا اس پروگرام ساڈے واسطے ذریعہ نجات بنا مولا ساڈے ساریاں دے گناہ معاف فرما مولا ساڈیاں غلطیاں نو معاف فرما مولا ساڈیاں کوتاہیاں نو معاف فرما مولا اس کر خیر دی برکت نال بے دیناں نو دین عطا فرما مولا بے حیاواں نو حیا عطا فرما مولا بے غیرتاں نو غیرت ایمانی عطا فرما مولا بد مذہباں نو مذہب اسلام عطا فرما جنہاں لوکاں نے اس محفل دا انعقاد کیتا ہے مولا کریمہ دینی دنیاوی نعمتاں نال مالا مال فرما جتنے لوگ دے شامل ہوئے نے مولا عزت عظمت ایمان شان تے وقار دی زندگی عطا فرما شیطان اور شیطانی انساناں دے مکر و فریب تو محفوظ فرما الہ العالمین حاضرین محفل دیاں خالی ٹولیاں اپنی رحمت دے نال بھرپور فرما لوکاں دیاں نیک تمناں نوں پورا فرما مولا سب دی اولاد نو نیک بنا مولا سب دی اولاد نو نیک بنا ماں باپ نو اپنے بچیاں نو قرآن پڑھان دی توفیق عطا فرما
یا اللہ جتنے طلباء پڑھ رہے نے قدم قدم تے کامیابی عطا فرما, یا اللہ جنہ طلباء نے امتحان دیتے نے یا اللہ انہاں نوں امتحاناں وچ کامیابی نصیب فرما, یا اللہ حاجی اسماعیل صاحب دی آخرت نوں بہتر فرما, حاجی مشتاق گوبل دی آخرت نوں بہتر فرما, حاجی رحمت دی بخشش و مغفرت فرما. الہ العالمین اس مسجد دے مومنین جتنے بھی اس فانی دنیا تو انتقال کر چکے نے مولا اس رات دی برکت نال سب دی بخشش و مغفرت فرما. الہ العالمین امانت کوکر دی بخشش و مغفرت فرما, یا اللہ اس دے والدین دی بخشش و مغفرت فرما, یا اللہ انہاں دے درجات نو بلند فرما, یا اللہ اس راہ والی دے اندر نہیں پوری دنیا دے اندر جتنے پیارے محبوب نبی پاک علیہ السلام دے امتی اس فانی دنیا تو پردہ کر چکے نے مولا سب دی بخشش و مغفرت فرما. اللہم اغفر للمومنین والمومنات, یا اللہ جتنے لوگ دوروں نیڑوں چل کے اس محفل شامل ہوئے نے سب نو قدم قدم تے کامیابی عطا فرما, اجر و ثواب نال مالا مال فرما. مولا کریم سب دیا چولیاں اپنی رحمت نال بھرپور فرما. یا اللہ جتنے لوگ آئے نے کوئی بھی خالی نہ جائے, مولا سب دیا مراداں پوریاں فرما. مولا پہ اولادیاں نو اولادے نرینا تے سال عطا فرما, مولا پہ رزقیاں نو رزقی حلال عطا فرما, مولا پہ ایمان نو ایمان عطا فرما, مولا پہ حیاواں نو حیا عطا فرما, مولا پہ ادباں نو ادب کرن دی توفیق عطا فرما. الہ العالمین ہر سنی مسلمان نو اپنے محبوب دی غلامی نصیب فرما. واف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا علی القوم الکافرین. یا اللہ جنہ لوکاں دا میں نام نہیں لے سکیا انہاں دی بھی بخشش و مغفرت فرما, یا اللہ انہاں دے درجات نو بلند فرما. پیارے محبوب علیہ السلام دا ایک ایک غلام جڑا اس فانی دنیا تو جا چکا ہے سب دے درجات نو بلند فرما, جتنے زندہ نے سب نو عزت عطا فرما. مولا ملک پاکستان نو دن دگنی رات چگنی ترقی عطا فرما, آنے والی حکومت نو اپنی عوام دی خدمت کرن دی ہمت و توفیق عطا فرما, اپنے کیتے وعدے پورے کرن دی توفیق عطا فرما. مولا کریم اپنے محبوب دا صدقہ سب دی نیک تمنا نو پورا فرما. صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحابہ اجمعین برحمت.